تنگ نه ڪر تون مولا جي حبدار کي تنگ نه ڪر تون مولا جي حبدار کي هو در در رلندي پنندو رهندي در در رلندي پنندو رهندي جي نه مڃيندي جنت جي سردار. آباد رهو بسم الله علي مولا تنگ نه ڪر تون مولا جي حبدار کي. ها تنگ نه ڪر تون مولا جي حبدار. سائين مومنن جي پير جو جهان تي ڪرم ڏسي هو منهن لڪائي ٿو وڃي عباس جو علم ڏسي. اري مولا سائين منهن لڪائي ٿو وڃي منهن نه لڪائي اها سٺي ڳالهه ته ناهي نه ها ڀلي ڪنڌ هيٺ ڪري هليو وڃي منهن نه لڪائي. سائين مومنن جي پير جو جهان تي ڪرم ڏسي هو منهن لڪائي ٿو وڃي عباس جو علم ڏسي هو دون سجائي شجرو ٻڌائي دون سجائي شجرو ٻڌائي ظاهر ڪيو ٿئي وڏڙن جي ڪردار. سلامت رهو نوازش سائين نوازش سائين. ظاهر ڪيو ٿئي وڏڙن جي ڪردار کي. ها تنگ نه ڪر تون مولا جي حبدار. اڳلو مصرعو سائين ماتمي ناهي ماتمي ناهي. ڪير آ باقي؟ ماتمي ناهي. بالخصوص قبلا ماتمين جي لاء هي مصرعو آهي. ماتمي ويٺا هوندا هت يقينن. ٻڌجو. جڏهن مولا علي عليه السلام جو بغض دل ۾ رکڻ وارو مري ٿو وڃي نه سائين. ائين کڻي چئون کپي ٿو وڃي. جڏهن هوڏي وڃي ٿو رب ڏي. فرشتا رب کان پڇن ٿا. رب پاڪ، مالڪ، هاڻي هي جو هيڏي آيو آ. هي ته منڪر آ مولا جو، جنت جو ته سوچي ئي نه، پر هي دوزخ ۾ رکڻ جهڙو به ناهي، هاڻي هن گند کي ڪيائون ڪاڏي؟ فرشتا رب کان ٿا پڇن، سائين ماتمي ناهي، بالخصوص ماتمين جي لاء مصرعو ٻڌجو سائين. سائين ماتمي ناهي، منافق آ هي پرايو آ، هو دشمن علي آ، بغض جو مريض آيو آ. ماتمي ناهي سائين سلامت رهو ماتمي ناهي دشمن علي آ دشمن آل محمد آ بغض جو مريض آ ان کي ڇا ڪيون هاڻي ان کي ڪاڏي ڪيون ماتمي ناهي منافق آ هي پرايو آ هو دشمن علي آ بغض جو مريض آيو آ هو رب جا فرشتا رب کي چوندا. رب کي چوندا. ڪاڏ ڪيئون هن لعنت جي حقدار. مل ڪي بولو حيدري. زنده باد زنده باد علي مولا. ماتمي ناهي منافق آهي پرايو آ او دشمن علي آ بغض جو مريض آيو آ او رب جا فرشتا رب کي چوندا رب جا فرشتا رب کي چوندا ڪاڏ ڪيئون هن لعنت جي حقدار. مولا توهان کي سلامت رکي. جيو جيو عابد ڀائي. تنگ نه ڪر تون مولا جي حبدار. ۽ ڇا ڪيون ادا اسان انهن جي ڳالهه لوڪ سان. سورما سڏائي پاڻ کي ڀڄي ويا شوق سان. جيو. سائين پهريون سورما سڏايائون، پوء وري سائين جن ٿورو سائيڊ ٿي ويا. ها ها پاڻ نه مڃرايائون. ڇا ڪيون ادا اسان انهن جي ڳالهه لوڪ سان. هو سورما سڏائي پاڻ کي ڀڄي ويا شوق سان. هو خلق کلائي جان بچائي. خلق کلائي جان بچائي. هلندڙ جنگ مان تيز ڪري رفتار. علي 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 زنده باد جيو علي مولا علي مولا مولا توهان جون زبانون سلامت رکي. وڏي حياتي مولا توهان جا بخت بلند ڪري مولا توهان جون زبانون سلامت رکي شاد و آباد جيو علي مولا تنگ نه ڪر تون مولا جي حبدار کي. آخري مصرعو سائين آخري مصرعو شاعر جي محنت آهي توهان جي سماعتن جي نظر جناب جاويد عباس علي والا جو قصيدو لکيل آهي. هن ذڪر ۾ اچون ٿا، قبلا هي پاڪن جو ذڪر آ، هتي پاڪن جي ڳالهه ٿيندي، سيدن جي ڳالهه ٿيندي. مصرعو ٻڌجو. سائين ذڪر پاڪ ۾ اچو، سائين ذڪر پاڪ ۾ اچو ته پنجتن جي ڳالهه ڪيو، ٻين سان ڪهڙو واسطو آ، سيدن جي ڳالهه ڪيو. سائين سلامت رهو. سائين هنن پاڪن جو ذڪر آ. هتي سيدن جي ڳالهه ٿيندي. ٻين سان واسطو ناهي. ٻين کي سڃاڻيو ئي نه بابا. ها ذڪر پاڪ ۾ اچو ته پنجتن جي ڳالهه ڪيو. هو ٻين سان ڪهڙو واسطو آ سيدن جي ڳالهه ڪيو. هو ملنگ گهرائي نعرا لڳائي. ملنگ گهرائي نعرا لڳائي. پسند ڪيو جاويد انهيء گفتار.